بس ٹھیک ہے۔ ہاں، صحیح۔ پورے پلا نے پائپ جیہڑے او چینج ہوئی رہے۔ سیم اوہے ڈیزائن ہے جس طرح پہلے تساں دسیا سی نا، لوہے نے پائپ جیہڑے کٹن لگے سن، اسے طرح کٹنگ کیتی نے۔ ہن جیہڑا پرانا پائپ لگے ہے نا، اس پائپا کی ہن اے کٹسن۔ اور اس سائیڈ پر، جس جگہ پر پول شول لگے نا، اسی سائیڈاں پر جیہڑا ہے نا، او سیٹنگ بھی کرن لگے ہوئے۔ سامنے تساں تکن لگے او، اسفالٹ والی مشین جیہڑی ہے نا، او باہر والی سائیڈ پہ ٹکی ہے اور اج اس کی بھی ٹاپ اپر لئی سن اور انشاءاللہ کل اسفالٹ شروع ہوئی جاسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 2 مئی اور دن ہے ہفتے نا، اور اس لے موجود ہاں انٹری پوائنٹ پر رٹھوا ہریام برج نی۔ اور تساں تکن لگے ہو کہ ہمارے ہتھا چ اج ڈرون ہے۔ بالکل جناب، الحمدللہ، اللہ تعالیٰ نا خصوصی فضل و کرم اور ماڑے والدین نیاں دعاواں، ماڑے بہناں بھائیاں نی دعاواں اور ماڑی جتنی بھی یوٹیوب فیملی ہے، انہاں ساریاں نا پیار، انہاں نی محبت اور الحمدللہ ماڑے ہتھا چ اج ڈرون ہے۔ اور ہن انشاءاللہ تساں نارمل ولاگنگ نے نال نا تساں ڈرون جیہڑے شاٹس ہیں نا، او بھی ماڑے چینل پر تکے کرسو۔ اور میں سپیشل اس نے تھینکس بولنا وا اپنے چھوٹے بھائی عبد المعید نا، بالکل جناب، معید ٹریول برمنگھم ملیانا۔ اور ہن جناب سٹارٹ کرساں اج نا ولاگ۔ سب تو پہلے جناب تساں نال اتھا شیئر کرساں کہ دعا جیہڑی ہے نا، او منگاساں اساں ڈرون نا۔ اج فرسٹ ٹائم جیہڑا نا اس کی اڑاساں اور شارٹ جے کلپ بناساں۔ باقی انشاءاللہ آہستہ آہستہ جی جو جو ٹریننگ ہونی جاسی نا، تے پھر مزید انشاءاللہ تساں کی شارٹس بھی دساں اور سٹارٹنگ نے ویو بھی بناساں اور دعا جناب منگنے آں اتھے سب تو پہلے، او بھی تساں کی دسنے آں اور پھر اتھے سارا ویو بنائی کے پھر انشاءاللہ جلساں اندر والی سائیڈ پر اور اندروں انشاءاللہ تساں کی کمپلیٹ اپڈیٹ دیساں کہ اج رٹھوا ہریام برج نی ٹاپ اپر کیا کم ہوئی رہیا ہے۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ بس ٹھیک ہے نا؟ ہاں، صحیح ہے۔ دعا الحمدللہ منگی لی ہے۔ میں کہیا اج بونی کرن لگے آں ڈرون نی، تے سارے جناب نا تقسیم کری رہے ہیں دعا تو بعد۔ السلام علیکم، کیسے ہیں؟ بسم اللہ۔ ہاں جی، کیا حال ہے؟ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اج تکن لگے ہوساں کہ ڈرون نے ویو اور تساں ہائی لائٹس وچ بھی تکے ہن اور الحمدللہ دعا منگانے تو بعد انہیں ڈرون جیہڑا نا فرسٹ ٹائم فلائی کری رہیا۔ ویسے چھوٹی موٹی پریکٹس کیتی ہے، لیکن اجے اس طرح جس طرح ایک پراپر طریقے نال جیہڑا نا اجے تھوڑا ٹائم لگسی، لیکن انشاءاللہ کوشش ہوسی کہ تساں کی نال ڈرون نے جیہڑے نا او کلپ وی دسے جان۔ اے ویو تساں تکن لگے ہوئے ہو جناب سٹارٹنگ نا، اور روڈز نا کم جیہڑا نا باہر آلی سائیڈ جیہڑی ہے، میرپور سائیڈ نی انٹری ہے، اس نا کم سٹارٹ ہے، اور اس لے تساں تکن لگے ہو جناب اس نا ڈرون ویو۔ الحمدللہ، اللہ تعالیٰ نی ذات نا کرم اور شکر کہ اس ماشاءاللہ یہ بڑی وش سی ماڑی، یہ پوری ہوئی۔ اور ڈرون وی جناب انشاءاللہ تساں کی ہن نیکسٹ ٹائم جیہڑا نا کوشش ہوسی کہ چھوٹے موٹے کلپ جیہڑے نا او سٹارٹنگ تساں کی دسے کراں۔ باقی انشاءاللہ جس طرح نارمل تساں ولاگ ماڑا تکنے ہو نا، انفارمیٹیو اور نارمل جیہڑا کیمرے نا، انشاءاللہ تساں کی اسے طرح ہی نال اپڈیٹ دے کرساں، لیکن کوشش ہوسی کہ نال تساں کی ڈرون نے ویو جیہڑے نا او وی ہائی لائٹس وچ دسے کراں یا ویسے نارمل وی۔ ماڑی جتنی وی یوٹیوب فیملی ہے، میں انہاں ساریاں کی مبارکباد دینا۔ اور تساں نا ہمیشہ ساتھ اور تساں نا پیار اور تساں نی سپورٹ جیہڑی ہے، او ماڑے نال رہی ہے۔ اور الحمدللہ، اللہ تعالیٰ نی ذات نا کرم ہویا کہ اج میں ڈرون فرسٹ ٹائم جیہڑا ہے اپنے ولاگ وچ ایڈ کری رہیا۔ اور ماڑے اکثر دوستاں نال میں جانا ہونا سا نا، میں ولاگ بنائی نا ہونا سی، تے او اکثر مکی آخنے ہونے سن کہ تساں کی میں ڈرون ویو دینے آں، اے لا تساں کلپ لائی لوو۔ میں ایہہ ارادہ کیتا سی کہ الحمدللہ جلے اپنا ڈرون لیساں تے انشاءاللہ ڈرون کلپ لانے ن۔ اس تو پہلے ڈرون کلپ میں کدے وی نہیں لائے، تساں تکیا کہ حالانکہ اکثر مکی دوستاں بھیجے وی ہن، لیکن میں کدے نہیں لائے۔ اور اج الحمدللہ، اللہ تعالیٰ نی ذات نا کرم کہ اج میں خود ڈرون فلائی کری رہیا اور اپنے ڈرون نے جیہڑے کلپ ہن، او میں اپنے چینل پر لائی رہیا تساں واسطے۔ کیسے لگے رہے تساں کی جناب اے کلپ؟ اے بالکل سٹارٹنگ ایریا ہے اور سامنے تساں کی کنکریٹ پلانٹ وی نظر آئی رہیا، بالکل جناب ایف ڈبلیو او نا سائیڈ آفس اور اے بیریل اور بڑا خوبصورت جا ویو اس سائیڈ اپروں۔ اور اے کراس ہے جناب، جتھوں دوئے روڈاں جیہڑیاں نا او ٹچ ہوئی رہیاں، ادھروں نویں چنگی آلی سائیڈ اپروں وی اور ادھروں بن آلی روڈ وی۔ رٹھوا ہریام برج نی اپڈیٹ تساں نال شیئر کری رہیا اور تساں ڈرون ویو تکی رہے ہو ماشاءاللہ۔ اور اے بالکل انٹری پوائنٹ ہے اور اس نے باہر آلی سائیڈ پر جتھا روڈ نا ورک شروع ہوئی رہیا نا، اس جگہ پر جناب تساں ویو تکن لگے ہوئے اس لے۔ فرسٹ ٹائم تساں ماڑے چینل پر ڈرون ویو تکی رہے ہو اج، الحمدللہ۔ تساں تکن لگے ہو کہ اے جیہڑی پوری سائیڈ ہے نا، اس نے وچ سارا گیڑا پائی چھوڑیا اور اس نے لیول کری چھوڑیا۔ تکن لگے ڈوری جیہڑی بدھی ہے نا اس جگہ پر، بالکل اس نے لیول پر کری چھوڑی ہے ڈوری نے، بالکل اگے اینڈ تک۔ ہن بس اس نے پر رولر چلانے نا جیہڑا نا، او انتظار ہے۔ رولر مارسن، پھر اس تو بعد اس نے پر پانی لاسن، پانی لائی کے پھر اسی صحیح کری کے نا بالکل برابر کرسن نا۔ پھر دوسری سائیڈ جیہڑی ہے نا، اس وجہ تو اجے روکی ہوئی ہے نا کہ ٹریفک جیہڑی ہے نا، کیونکہ اوپر جانا پینا میں، کرین وی اوپر کم کری رہی ہے، اس تو بعد ایکسکیویٹر وی ادھر جانا میں، اور باقی جیہڑا مٹیریل ہے وہ وی ادھروں اچھنا ہونا۔ تے اک سائیڈ جیہڑی ہے نا، اس کی او چلنے نے قابل ہوئی جائے نا، تے پھر مڑی کے دوسری سائیڈ جیہڑی ہے نا، اس کی کھولسن۔ اے بالکل ہن انٹری پوائنٹ تک آئی گئے ہاں۔ اے تکو، اس سائیڈ پر وی ہن اس نی جیہڑی ہے نا، کٹنگ کرسن، اس جگہ پر اس کی توڑسن۔ ادھر تساں تکن لگے ہو بن آلی روڈا نا ویو، اور ادھر جناب تکو برات جائی رہی ہے۔ اے تساں ساری صورتحال تکی ہے ادھروں سٹارٹنگ نی۔ فائنلی پہنچی آئے آں بالکل ٹاپ اپر، اور تساں کی دسنے آں کہ اس سائیڈ اپر اس لے کیا کم ہوئی رہیا ہے، اور اج نی تازہ ترین اپڈیٹ جیہڑی ہے تساں نال شیئر کرساں۔ اے تکنے پے او جناب تساں اندرونی مناظر۔ اور اس ویلے تساں نال ایک مزید اپڈیٹ جیہڑی ہے نا، او شیئر کرساں۔ کل میں تکیا سی، اے پائپ نے جیہڑے اے سامنے تساں کی نظر آئی رہے نے، اے پائپ کٹی رہے سن۔ اور میں سوچیا کہ کل جیہڑا نا تساں کی اس نی اپڈیٹ دیساں کہ اے پائپ کیس نے اور کیاں اتھا لان لگے نے۔ ویسے ایک اس تو پہلے میں تساں کی دسیا سی سٹیل نے پائپاں نے بارے چ کہ سٹیل نے پائپ نے جیہڑے، اور جتھا جتھا پانیاں نے ہول رکھے ہوئے نا، اتھا وی سٹیل نے پائپ جیہڑے نے او لان لگے نے۔ جتنا نواں ایریا بنیا ہوا ہے، یعنی کہ جیہڑا مڈل، ایک جیہڑا 40 میٹر نا بیم بنتا ہوا ہے، اور پھر اگے جیہڑے جتنے وی سیگمنٹ بنتے ہیں نا 160 میٹر وچ، اس جگہ پر انہاں لوہے نے جیہڑے پائپ نا، او لائے نے بارشاں نے پانیاں واسطے۔ لیکن یہ جتنا پرانا پل جتنا وی بنتے ہیں نا، اس نے وچ انہاں پہلے وی پلاسٹک نے لگے سن پائپ، اور انہاں پلاسٹک نے پائپ جیہڑے نا، او کڈی کے پرانے سارے ہن اتھا نویں پائپ نے جیہڑے او لان لگے ہوئے نے۔ اے تکی سکنے ہو سامنے، اے تکو، کچھ جگہ پر پائپ نہیں وی سن جتھے، اتھے وی جناب انہاں فریش پائپ لان لگے ہوئے نے۔ اے دیکھو، پورے پلا نے پائپ جیہڑے او چینج ہوئی رہے۔ سیم اوہے ڈیزائن ہے جس طرح پہلے تساں دسیا سی نا، لوہے نے پائپ جیہڑے کٹن لگے سن، اسے طرح کٹنگ کیتی نے۔ اے سائیڈ جیہڑی ہے نا، اے بیس والی سائیڈ پر سی، اور اتنا جیہڑا نا اے پائپ رہسی، تھوڑا جہا اتنا مائنر ایک باہر رکھنے نے، کیونکہ اس نے پر اسفالٹ وی پیسی نا جے، اس تو بعد اتنا ہوسی، اور اے سارا جیہڑا نا بن لٹکیا ہوسی، تاکہ جسلے بارشاں پانی جیہڑا نا بن جائے نا، تے او بیماں نال نہ لگے یا پلراں پر نہ لگے، ڈائریکٹ پانی جیہڑا نا او زمین پر پئی جاوے۔ اس وقت تکن لگے جناب رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ، اور جتنا حصہ تساں تکن لگے ہو کہ بنتے آوے نا، اس نے وچ ہن جتنے وی ہول ہن نا، جتھوں بارشاں نا پانی نکلسی، اس نے وچ ہن پائپاں نی فٹنگ ہوئی رہی ہے۔ اے تکو ہن جیہڑا پرانا پائپ لگے ہے نا، اس پائپا کی ہن اے کٹسن۔ اے تکو۔ اسے طرح ون بائی ون کری کے نا، اے ساری جناب انہاں فٹنگ جیہڑی ہے مکمل کرنی ہے۔ اور اس سائیڈ پر، جس جگہ پر پول شول لگے نا، اس نی سائیڈاں پر جیہڑا نا، او سیٹنگ وی کرن لگے ہوئے نے۔ کیونکہ تساں کی پتہ نا، اس نا سائز جیہڑا نا، او ڈفرنٹ ہے تھوڑا، اس وجہ تو اتھا نویاں جیہڑیاں نا فٹ پاتھ سلیباں او رکھسن۔ باقی جیہڑیاں وی اتھا ایکسٹرا پئیاں سن نا، او اتھوں باہر کڈن لگے نے، کیونکہ جتنیاں ایکسٹرا فٹ پاتھ سلیباں او ساریاں چائی لیسن۔ اے تکن لگے ہو، اس جگہ اپروں وی انہاں باہر کڈی آ، اس جگہ اپر وی دو کڈیاں، اس جگہ اپر دو کڈیاں، کیونکہ جس لے پہلے پائیاں نا، اس لے ویسے نارمل روٹین حساب نال انہاں رکھی چھوڑیاں سن، لیکن ہن کیاں کہ اس جگہ نیاں جیہڑیاں نا سپیشل فٹ پاتھ سلیباں بنی گئیاں، لہذا اتھوں جیہڑیاں ایکسٹرا نا، او ہن چائی لیسن۔ اور اے جیہڑا سائز ہے، جس طرح تساں دسیا سی نا، اس نے مختلف سائز وی رکھے ہوئے نے۔ ہن اس جگہ پر او جیہڑے چھوٹے سائز نی ہن، او آنسن، پھر اس جگہ پر لاسن اور اے جگہ فل ہوئی جاسی۔ نارمل سائز تکو کتنا ہے، اور اس جگہ وچ تکو بالکل چھوٹی جی سلیب لگسی۔ اے ساری ٹیم جیہڑی ہے نا، اس لے اے پائپ جیہڑے اتھا فٹ کرن لگی ہوئی ہے، اور جیہڑیاں ایکسٹرا فٹ پاتھ سلیباں نا، انہاں کی چان لگی ہوئی ہے۔ اچھا، ہن جلنے آں مزید اگے، اور تساں کی ادھر دسنے آں کہ اس سائیڈ پر اج مزید کیا کم ہوئی رہیا ہے۔ کچھ دوستاں نے میسج آئی رہے سن کہ جی اسفالٹ کدوں شروع ہوسی، تے جناب میں تساں کی لاسٹ ولاگ وچ وی دسیا سی، اور اج وی جناب تساں نال میں ایہہ اتھے نی ساری صورتحال ٹاپ نی شیئر کرنا پیا۔ تکن لگے او سائیڈاں آلے جیہڑے بارش آلے پائپ ہن نا، او سارے پورے پلاں نے چینج ہوئی رہے نے، ٹھیک ہے۔ جیہڑے پرانے لگے سن، او کچھ جگہ تو جتھوں ٹٹے سن، خراب ہوئے سن، او کٹن لگے نے، اور سارے پلاں نے پائپ نے جیہڑے انہاں چینج کر چھوڑے نے۔ اور مڈل وچ جیہڑے نے او وی لائے نے نا، اور اس تو بعد جناب جیہڑا اینڈ آلا جیہڑا کم ہے نا، جیہڑا میں سے گزری کے آیا، انشاءاللہ واپسی پر تساں کی اس نی ڈیٹیل دیساں۔ جتھا گیڑا شیڑا پانے پے، اس سارے حصے کی وی سیٹ کرنا میں، اور سیم ٹائم وچ کنکریٹ جیہڑی ہے نا، اس جگہ پر جاسی، بالکل جناب میرپور سائیڈ نا جیہڑا بیریئر ہے نا، اس جگہ تک۔ اور جب تک اس نی صفائی نا پروسیس، ہر چیز جیہڑا نا کنٹینیو نہیں ہونا۔ اور اسفالٹ نا کم ہے نا، بالکل شارٹ ٹائم ہی ہے، اس نے کوئی اتنا بڑا ایشو نہیں ہے۔ تو ریڈی میڈ اسی جیہڑا اسفالٹ بنتی وی، اور ادھروں مشیناں نال ہے، اسی اس نے اپر کارپیٹ پائی چھوڑسن۔ مین جیہڑا کم ہے نا، اس نے پتہ کہ اس نیاں صفائیاں نا اور اس نی باقی جیہڑی مینٹیننس ہے نا، ہر چیز، اس نیاں فٹ پاتھ سلیباں نی فٹنگ اور اس نی جیہڑا پردی ہے، اس نی جیہڑی ہے نا، او شائن وغیرہ جیہڑی ہے، اس کی سیٹ کرن لگے ہوئے ن۔ جیہڑا اس تو علاوہ کالم ہن، انہاں کی رگڑائی وغیرہ کرن لگے ہوئے ن۔ ادھر سروے آلے لگے جناب، وہ اپنے نشان لان لگے ہوئے ن، ٹھیک ہے، اسفالٹ نے حساب نال۔ تے باقی یہ چیز ہے کہ جیسے ہی یہ کم سارے مکمل ہوسن، تے اسفالٹ جیہڑا ہے نا، وہ اس نے اتنا ٹائم نہیں لگن لگا۔ اے مڈل والے ایریا چوں بالکل میں ہن گزرن لگیا، دیکھو اتھوں کتنا پیارا ویو بنی گیا ہوا ہے۔ یہ وہ جگہ سی جیہڑی 20 سال نہیں بنتی۔ اس جگہ پر پائپ نا جیہڑے او تیار ہوئی رہے۔ اور اس سائیڈ پر اے پائپ پے ہوئے ن، اور جیہڑے تساں رستے چ پائپ تکے نا لانے، او اس جگہ پروں تیار کری کے جائی رہے ن اس جگہ پر۔ یہ سارا سٹاک پیا ہوا ہے، تکن لگے ہو جے کتنی کوانٹٹی ہے جے انہاں مزید لانی ہے، کیونکہ اتھوں سائز لئی کے انہاں نی کٹنگ کری کے انہاں نی شیپ تیار کرن لگے ہوئے۔ اے سارا سٹاک ہے جیہڑا انہاں تیار کری چھوڑیا ہوا ہے۔ انٹر ہوئی گئے ہن اسلام گڑھ سائیڈ پر، اور اس سائیڈ پر بھی فنشنگ نا کم جیہڑا ہے وہ کنٹینیو ہے، پردی نی فنشنگ بھی ہوئی رہی ہے اور کالماں نی بھی۔ کل جیہڑی لیولنگ لیئر ہوئی سی نا، یہ ہن اس لے اس نے اپروں چلن لگے ہوئے ہیں۔ ادھر گل خان بھائی دیکھو نا، کیا کوئی پلیٹیا ہوا گرمی چ۔ لیولنگ لیئر نی جناب بالکل کمپلیٹ ہوئی گئی ہے سیٹ اپ سارا، اور ہن سامنے اسلام گڑھ سائیڈ پر نا بالکل لگنا ہی ہے اتھوں دوروں کہ انٹری پوائنٹ نے کول نا کرین لگی ہوئی ہے، اور لگنا ہی ہے کہ فٹ پاتھ سلیباں ہی پانے ہوسن، کیونکہ تقریباً فٹ پاتھ سلیباں نا کم جیہڑا نا وہ مکمل ہونے آلا، اور اج الحمدللہ فٹ پاتھ سلیباں جیہڑیاں نا بالکل فائنل کری چھوڑساں۔ اور جیہڑے پائپاں نی فٹنگ ہے، اس نا وی اج اگر شام تک کرن تے پھر مکمل ہوئی سکنا میں۔ اور ادھر برش پارٹی جیہڑا نا فٹ پاتھ سلیباں جیہڑیاں نا وہ صاف کرنے پے۔ رٹھوا ہریام برج نی میں تساں کی ٹاپ نی ساری صورتحال دسن لگے ہاں کہ ٹاپ اپر کیا کیا کم ہوئی رہے ہیں، اور یہ سارے کم مکمل ہوسن، اس تو بعد پھر اس نے پر اسفالٹ ہوسی۔ اچھا، ہن تھوڑی سپیڈ مارنے آں، پہنچنے آں اسلام گڑھ سائیڈ پر، جس جگہ کرین کم کری رہی ہے اس ٹائم۔ دوروں بالکل پتہ چلا سی کہ انٹری پوائنٹ نے کول ہے کرین، لیکن اس تو کافی اورا میں تقریباً ترے چار بیم میرپور والی سائیڈ پر ہے، اور فٹ پاتھ سلیباں نی جیہڑی فٹنگ ہے نا، وہ ہے کنٹینیو ہے۔ فرنٹ پہ ٹرالا کھلتے ہے اور اس دی بیک سائیڈ پر کرین کھلتی ہے اور فٹنگ کنٹینیو ہے۔ ہاں جناب، ہن تساں دسنے آں ادھر نی ساری صورت حال، پہنچی آئے آں۔ فٹ پاتھ سلیباں نا کم اجے آخنے لگے کہ کافی گیپ ہین، کیونکہ فٹ پاتھ سلیباں جیڑیاں نا او تے اندر آلی سائیڈ پر رکھیاں ہین، لیکن اجے پاسن جیڑا نا ون بائی ون کری کے نا، تے اجے رہنا ہوئے کچھ کم، ٹھیک ہے۔ او اس سائیڈ پر وی سٹاک پیا ہوا ہے، اس نے اندر وی اجے سٹاک کچھ پیا ہوا ہے، اور اے سارا مکمل کرسن، تے فیر پتہ چلسی کہ اے پوریاں ہوئی گئیاں یا گھٹی گئیاں یا ودھی گئیاں، اے ہن فائنل کرسن نا، تے فیر پتہ چلسی، ٹھیک ہے۔ اے سائیڈ وی جیڑی ہے نا، اجے اس نے اندر وی گیپ ہے وے۔ اے ساری صورت حال تساں تکی ادھروں، تے اچھو ہن جلنے آں مزید اگے اینڈ پر وی، تے ادھروں تساں کی انٹری پوائنٹ پر پھیری کے، تے فیر واپسی نا سفر۔ ہن پہنچی آئے آں بالکل جناب انٹری پوائنٹ پر، اسلام گڑھ سائیڈ پر۔ اور جس طرح کہ تساں پتہ کہ اسفالٹ والی جتنی بھی مشینری ہے نا، وہ ساری اس سائیڈ پر ہے۔ جتنے بھی رولر وغیرہ ہیں، اور اس تو علاوہ اسفالٹ والی جڑی بڑی مشین ہے، وہ بھی تساں کل دسی سی۔ اور اج انشاءاللہ سیکنڈ ٹائم جڑا نا اس کی ٹاپ پر لئی آئیسن اگے بالکل بیم نے سٹارٹ اچ، اور انشاءاللہ کل رٹھوا ہریام برج نی ٹاپ پر اسفالٹ شروع ہوئی جاسی۔ بالکل جناب، انشاءاللہ۔ کیسی لگی جناب تساں کی اج نی رٹھوا ہریام برج نی اپڈیٹ؟ امید کرنا کہ تساں کی پسند آئی ہوسی۔ تے ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی تساں نال لازمی شیئر کرساں۔ چینل پر نویں ہو، چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔